ضلعي ڪشمور ڪنڌڪوٽ جي مختلف ٿاڻن جي پوليس پاران S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh جي اڳواڻي ۾ ڪچي جي دوران عمارت ٿاڻي جي حد ۾ مغوين جي بازيابي لاء ڏوهارين خلاف ڪارروائي اڄ به جاري رهي. پوليس بڪتر بند گاڏين ۽ پي سي چين مشينن جي مدد سان ڏوهارين جي ٺڪاڻن کي ڊاهي باهه ڏئي ساڙي ڇڏيو. مليل ڄاڻ موجب پوليس ۽ هٿياربندن جي درميان راڪيٽ لانچر ۽ ٻئي جديد اسلحي سان فائرنگ جي ڏي وٺ ٿي، جوابدار فرار ٿي ويا. پوليس موجب خادم ڀيو گينگ جي ويجهي ساٿي حسين ڀيو جي ٺڪاڻن تي چڙهائي ڪري سندس ٺڪاڻا ڊاهي انهن کي باهه ڏئي ساڙي ڇڏيو آهي. هوڏانهن S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh media کي ٻڌايو ته مغوين جي بازيابي تائين ڏوهارين خلاف ڪارروائي جو سلسلو جاري رهندو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.